Bonsoir tout le monde. Donc, nous allons continuer notre méthode de chaînon. Donc, on a dit que chaînon, il y a la liaison entre deux postes. La définition de chaînon. Donc, c'est une méthode de chaînon applicable pour les postes de travail en îlot. Donc, les postes de travail en discontinu ou la production en discontinu seulement. Il y a par exemple des machines. Donc, pour bien comprendre le principe. Donc, on a l'implantation en îlot. Donc, l'implantation en îlot, qu'est-ce qu'on fait? L'aménagement I, ou l'aménagement circulaire, ou l'aménagement serpentin. Donc, il l'aménagement de production, qui est des postes de production, qui ont le système en îlot. يعني qu'est-ce qu'on continue, qu'est-ce qu'on discontinue. Par exemple, هذه راها continue. Aménagement en ligne droite, discontinue كتمشي عادية مثلا. Exemple صافي. Donc هنا عندنا discontinue, production discontinue بحال اللي شفنا ديجا في des exemples précédemment. بحال هنايا هذا إيلو هذا إيلو هذا إيلو هذا إيلو. Donc هنا production discontinue. Donc la méthode des chaînons applicable seulement في l'implantation type ديال discontinue. بحال هكا M1 M2 M3 ماشي في linéaire continue non, ولكن غير discontinue. Donc هذا غير تذكير rappel, petit rappel pour commencer notre méthode. Donc la méthode des chaînons, c'est une méthode qui nous permet de réimplanter les postes de travail dans une entreprise. D'accord? Donc nous avons dit que deux termes sont importants à retenir, liés à la distance entre les deux postes et l'indice de trafic. Indice de trafic IT, le nombre de transferts de pièces entre les deux postes pour assurer la production. Donc chaque fois que le poste 1 ferme une commande, elle l'envoie au poste numéro 2. Et chaque fois elle ferme une deuxième, d'accord, une deuxième commande, elle l'envoie aussi au poste 2. Donc combien, ou bien quel est le nombre de transferts entre les deux postes. يعني شحال من مرة le poste 1 كيفيرمي كوموند وكيصيفطها le poste 2. Par exemple le poste 1 كيصاوب des pièces métalliques و le poste 2 كيصبغهم. Exemple. Donc شحال من مرة هاد le poste 1 كيصيفط les pièces كيترانسفورمي les pièces من le poste 1 le poste 2 في النهار ولا على حسب le temps de fabrication de base. D'accord? Donc, c'est l'indice de trafic, c'est-à-dire le nombre de fois, le nombre de transferts des pièces entre les deux postes. Donc, parce qu'on a des postes en îlot discontinus, on a dit que ce cours-là, c'est pour la réimplantation. Donc, l'implantation de moyens de production, c'est-à-dire le changement des positions physiques des machines pour augmenter la productivité et augmenter la rapidité de la production. يعني au lieu عندنا poste 1 عنده liaison مع poste 2 كان ممكن في implantation مثلا historique اللي تكون قديمه ولا مش تلزم كان ممكن يكون poste 1 مورا poste 3. donc هنا نورمالمون كان خصو يكون poste 2 صدق poste 3 donc غلط. donc هنا on cherche à optimiser l'implantation physique des machines dans un atelier de production. Donc c'est ça l'objectif du cours. D'accord? Donc, on commence la méthode de chaînon. Donc, j'ai déjà expliqué la méthode de chaînon, mais je vais terminer l'explication aujourd'hui. D'accord. On a commencé notre exemple là. Donc, on a dit que pour fabriquer le produit A, on aura besoin de transformer des pièces le poste 2 vers le poste 3, puis le poste 5. يعني هذا le produit A pour la fabriquer كنحتاجو 3 postes de travail. يعني هاد البوست 2 مثلا كيصاوب ديك البيس ميتاليك، هاد البوست 3 كيصبغها، هاد البوست 5 كيدير الفينيسيون. Alors le nombre de transferts ou bien l'indice de trafic IT c'est 7. Donc باش نشرح مزيان فوالا. Donc ها هو voilà. Donc l'indice de trafic c'est 7, c'est-à-dire 7 fois كنصيفطهم le poste 2, le poste 3 ou 7 fois كنصيفطهم le poste 3, le poste 5. Pour fabriquer le produit B, d'accord, كنحتاجو
trois postes de travail, le poste 1, le poste 3 et le poste 5. Donc le poste 1 qui bda الصناعة ديال داك la gamme ديال البرودوي B كيصيفطها للبوست 3 يعني باش كنكملوا la production ديالها après le poste 5. Donc le nombre de transferts entre les postes c'est 3 transferts. Donc l'indice de trafic c'est 3. Pour le produit C, on a besoin à deux postes de travail, le poste 1 et le poste 5. Donc le nombre de transferts entre les deux postes, c'est 2 transferts, d'accord? Et pour fabriquer le produit D, on a besoin à 4 postes de travail, le poste 1 et le poste 4 et le poste 3 et le poste 5. Donc le nombre de transferts entre les postes, c'est 6 transferts par poste. Donc le poste 1 qui est le poste 4, le poste 4 qui est le poste 3, le poste 3 qui est le poste 5. Donc l'opérateur le poste 1 qui est l'opérateur le poste 4, l'opérateur poste 4 qui est l'opérateur le poste 3, l'opérateur le poste 3 qui est l'opérateur le poste 5. Donc le transfert 10 pièces entre les postes de travail. Donc le produit A devra passer dans les postes de travail 2, 3 et 5. Donc c'est ça ce qu'on appelle la gamme de production. Donc la gamme, on a toute une gamme, produit A, produit B, produit C et produit D. Titre exemple, مثلا gamme ديال الحليب مثلا دانون, حليب, رايبي. Donc chaque produit, il a besoin à des postes de travail, il a besoin de passer dans un certain nombre de machineries. Le problème, tu m'as continué. Là, je parle sur la production en discontinué. D'accord? Donc la méthode chez nous, كنستعملوها غالبا في les productions en discontinué pour réimplanter les postes de travail en discontinué et ne pas en continu. D'accord? Voilà. Donc le graphique, هنا كنديروا le graphique. Donc je pense هنا توقفنا. كنديروا le graphique ديال la passation ou bien le transfert des pièces entre les postes. On a le produit A qui passe les pièces le poste 2, le poste 4, le poste 3 7 fois. Après, le poste 3, le poste 5 7 fois. Donc déjà là, شرحتها في الفيديو السابق. poste C خلاص كنحتاجو غير عفوا برودوي سي كنحتاجو غير دو بوست 1 بوست 5 قلنا لانديس دو ترافيك هو 2 دونك هادشي يلاه دابا قلناه. البوست دي هو اللي حاله خاصه كنحتاجو اننا نصيفطو من البوست 1 للبوست 4 ونرجعو للبوست 3 ابري نديرو البوست 5. دونك هنا عندنا اشوفيشمون دونك هنا بروبليم. Voilà. Donc l'indice de trafic ici sera 18. D'accord? Donc question, comment positionner les 5 postes de travail pour minimiser le flux de pièces? Donc l'objectif ici, c'est de réimplanter les postes de travail de telle façon optimiser et minimiser le nombre de transferts. Donc, comme résultat direct, l'augmentation de la productivité et l'efficacité de la production. Voilà. Donc, je passe. Donc, comment on travaille, ou bien comment travaillons sur la méthode des chaînons dans cet exemple-là. Donc, on va représenter la gamme de fabrication sous forme d'un tableau matriciel décrivant le flux de pièces entre les postes. Donc, on représente notre poste dans un tableau. Les web. Donc, on met les postes ici. Poste 1, on a un poste. Le nombre total des postes, c'est 5 postes. Il y a 5 machines. Donc, poste 1, un poste. Je ne sais bien machine, mais bon, pour faciliter. Donc voilà, poste 1, poste 2, poste 3, poste 4, poste 5. On a les mêmes postes. Poste 1, poste 2, poste 3, poste 15. Donc on a les postes qui envoient, on a les postes qui reçoivent. Par exemple, je vais essayer de schématiser. Le poste 1. Il y a un flux physique des pièces qui me chiment le poste 1, le poste 2. D'accord? Donc, automatiquement, le poste 1 envoie ou le poste 2 reçoit. Il y a qui envoyé, qui est fait
D'accord, moi voilà, c'est نكتب الPC صراحة. Et celui-là qui reçoit, d'accord, هذا il reçoit les produits, d'accord, d'accord, donc هذا on voit هذا il reçoit et on essaye de représenter l'ensemble des transferts entre les postes. Voilà, on commence par le produit A ou bien la gamme A. D'accord? Donc, pour le produit A, nous avons ici 3 postes de travail qui travaillent sur le produit A. Donc, la poste numéro 2, poste numéro 3 et le poste numéro 5. Avec l'indice de trafic par chaînon, la liaison entre deux postes, c'est 7 transferts par poste. Donc, le poste 2 envoie au poste 3 7 fois. Donc, le poste 2 كيصيفط le poste 3 ou le poste 3 7 fois, d'accord? Ou le poste 3 كيصيفط le poste 5 7 fois. Donc on va représenter هادشي. Donc pour le produit A, le poste 2 envoie au poste 3 7 fois. Voilà. ها هي poste 2 poste 2 كنمشيو بالترتيب. فوالا ها هي poste 2 كيصيفط le poste 3. شحال من مرة indice de trafic 7 ها حنا كتبناها هنايا 7. poste 3 عاوتاني كيصيفط البوست 5 دونك ها هي بوست 3 فين هو اللي انفوي لمن كيصيفط البوست 5 يعني فين التقاطع ها البوست 3 تقاطع مع البوست 5 هنايا دونك هنا غادي نكتبو عاوتاني ها نكتبو 7 فوالا اي pour le produit A le poste 3 envoie au poste 5 7 fois donc ها هي voilà 7 et là et on suit de la même manière pour les autres produits. Donc, pour le produit, par exemple, B, donc le poste 1 qui est le poste 3. Donc, le poste 1, voilà. Et le poste qui reçoit, c'est le poste 3. شحال من مرة كيتصيفط له 3 fois. Voilà, l'indice de trafic, c'est 3. Le poste 3 كيصيفط le poste 5. Donc, le poste 3 كيصيفط le poste 5. Donc, هنا واخا ديجا عندنا هنا السات هنا ديال الأ ماشي شغلنا. Donc, هنا كنكتبو غير شحال. Donc, هنا 3 كنزيدوها حتى هي. Voilà. Donc, ها هي. Donc, pour le produit B, le poste 1 envoie au poste 3 3 fois. Voilà. Et le produit B, le poste 3 envoie au poste 5. Voilà. Donc, كنكتبوها. كنزيدوها واخا تكون مكتوبة عندنا هذه ديجا ما عنديش مشكل. هنا شنو كنقولو بان هذا البوست راه مهم. راه كيصيفط له كنخدمو فيه الأ والبي. دونك هنا فين كاينة اللعبة أصلا هنا فين كاين البروبليم. دونك هنا عندنا ان بوست ديريكتور عندنا ان بوست اللي عليه واحد الضغط. دونك اون فا ايسايي دو réimplanter nos postes de travail pour optimiser la productivité. D'accord. Donc غنكملو de même manière pour le produit C. Donc le produit C كنحتاجو نصيفطو من البوست 1 كنصيفطو البيس للبوست 5. Donc le poste 1 c'est celui qui envoie et le poste 5 c'est celui qui reçoit شحال 2. Donc غتكون هنايا 2 fois. Voilà. Donc شحال الطريقة باينة ماشي شي حاجة. دونك غتبقى لنا البوست دي كنحتفظو بهاد هادشي اللي عندنا وكنكملو عادي في نفس الطابلو كنخدمو. دونك ها هو 3 جوج داك الطابلو كان فيه داك هنا 7 3 هادي المرة الثانية إلى آخره. بوست دي عندنا كنصيفطو من بوست 1 لبوست 4 6 فوا. دونك 6 غالبا غتكون هنا. فوالا ها هي كيما قلت لكم. وكنصيفطو من البوست 4 للبوست 3 دونك غتكون 6 هنايا عاوتاني. فوالا وكنصيفطو من البوست 3 للبوست 5 دونك غتكون هنا واحد 6 عاوتاني. لاحظتو كيفاش دونك هاد البوست عليه الضغط شوية. فوالا دونك هاد لو ترونسفير اونتر البوست 3 و البوست 5 ديجا استرد مع البال. غتلاحظ بان هاد البوست غالبا غيكون بوست ديريكتور يكون بوست مهم لان لاحظتي البوست 3 كيصيفط بزاف في البوست 5. دونك عندنا واحد غرون ليزون اونتر هاد لي دو بوست. دونك عندنا واحد التعقيد في لامبلونطاسيون et on va essayer de faciliter l'implantation existante. Voilà. Donc, quand nous savons la première étape في la réimplantation. La première étape هو أننا كنتراسيو هاد الطابلو يعني ديال البوست كي اونفوا et البوست كي reçoit وكنحاولو نعمروه بلانديس دو ترافيك. دونك هذه هي الطريقة l'étape numéro 1.
d'accord. Après شنو غنديرو؟ Voilà, donc la matrice va permettre d'identifier l'importance des postes. Elle est classée. Pour chaque poste, on calcule le nombre de cases remplies, ligne colonne, et une case remplie équivalent à un mouvement de pièces à partir de ce poste. Donc, 3 cases pour le poste 1, 3 mouvements de pièces. Donc, 3 cases, يعني شحال poste 1, voilà, poste 1 شحال من كاز عامرة هنا. donc عندنا 1 2 3 4 5 donc شحال وحدة عامرة 3. donc كنشدو كنكتبو 3 هنايا. poste 2 شحال من كاز عامرة هنايا. donc كل كاز عامرة كتعني شحال كيخدم. poste 2 شحال واش عليه الضغط ولا لا. donc pour chaque poste on calcule le nombre de cases remplies. يعني على البوست 1 كنحسبوا لي كاز رومبلي ليني كولون. داكور. دونك هنا في اللين 1 2 3 وفي الكولون خلاص راه كانت 0 يعني داكشي علاش كتبنا 3 مباشرة. Une case remplie équivaut à un mouvement de pièces à partir à partir de ce poste. يعني هو هاد البوست يعني هو اللي كيصيفط هادشي. يعني كل يعني كتسمى لانديس دو موفمون. يعني شحال كيصيفط البوست. دونك البوست 1 كيصيفط البوست 3 وكيصيفط البوست 4 وكيصيفط البوست 5. دونك 1 2 3 وهنايا ما كاين والو. دونك فوالا. دونك هنا كنكتبو 3. بوست 2 فوالا لين هاهي عفوا كولون فوالا 0. دونك هنايا 1 2 خاوية هادي اللي عامرة دونك كتكون 1 عفوا فوالا 1. عاوتاني البوست 3 دونك هنا ما كاين والو. الوغ لين 1 2 3 4 دونك هنا مع خاويين. دونك هنا غنعتبرو هادو هما 3 1 2 3 فوالا. دونك عفوا البوست 3 ديزولي. بالنسبة للبوست 3 عندنا هادي اسمحلي أنا حسبت هنايا. دونك بوست 3 هاهي هو البوست 3. دونك ديجا شنو عندنا فيه؟ عندنا 1 و 2 و 3 هاهي وهكا عندنا هادو خاويين حتى لهنا عندنا هادو داكور عامرين صافي. دونك هي 4 ليزون. دونك عفوا ديزولي سمحولي هادي كتحسب مرة واحدة. سمحولي أنها كتحسب اون اونفوا لأنها اونفوا وحدة. يعني شحال كتصيفط للبوست 5 مكيهمناش لي بوست خرين. دونك هادي كتحسب وحدة فوالا سمحولي. دونك فوالا. دونك هنايا في لي لين فوالا عندنا 1 إون كاز رومبلي وفي لي كولون فوالا في بوست 3 عندنا 1 و 2 و 3. دونك في التوتال 1 2 3 وهادي هي 4 سمحولي فوالا. بالنسبة للبوست 4 دونك البوست 4 لين دونك 1 2 خاوية دونك وحدة عامرة والبوست 4 عاوتاني هنا وحدة عامرة دونك غتكون 2 فوالا ها هي 2. بالنسبة للبوست 5 دونك هنا خاوية مرة وهنايا عندنا 1 و 2 قلنا هادي كتحسب كاملة وحدة 1 و 2 دونك غتكون هنايا 2. دونك 2 كاز بوغ لو بوست 5. دونك هذا حنايا كتبنا لو نومبر دو ترونسفير هنايا كنكتبو بهاد الطريقة هادي. دونك اللي مفهمش يعاود الفيديو صافي راه باين. Donc, on calcule le trafic total par poste, ligne et colonne. Cela équivaut à la quantité de convoyage effectué. Donc, le poste qui reçoit et le poste qui envoie. Donc, on calcule le total, le trafic total par poste, ligne et colonne. Donc, هذا البوست الأول هذا لين هو هذا والكولون ديالو هو هذا. ها البوست 1 في لي كولون ها هو البوست 1 في لي لين هو هذا. دونك في الكولون ما كاين والو مكاين حتى شي حاجة مكاينش عندنا مشكل. دونك هنا نمشيو في لي لين فوالا. دونك 3 زائد 6 زائد 2 هنا كنجمعو كنديرو الجمع. مكنحسبوش غير النومبر دي كاز في الأول. هاد 3 باش حطيناه كنا كنحسبو لي نومبر ديال لي كاز غومبلي. دونك 1 2 3. دابا لا كنديرو الجمع ديال دوك لي كاز اللي هما عامرين. دونك 3 زائد 6 9 زائد 2 هي 11 وكنكتبو 11. دونك نمشيو للبوست نيميرو 2 في لي لين فوالا لي لين ها هي. دونك ها 1 كاز غومبلي وحدة فوالا 7 داكور. وفي هنايا ما كاين والو. ما تخلطوش هذا راه لانديس راه ما كتحسبوا غير لي كاز اللي عامرين. اما هذا راه لانديس هو اللي كنا كنحسبوا به. دونك هنا غتكون عندنا عفوا 7 فوالا 7 يعني كنحسبوا هذه 3 زائد 6 زائد 2 درنا 11. وهنايا في بوست 2
عندنا ديجا هنايا 7 هي اللي كاينة، وهنايا ما كاين والو، دونك 7. دو لا ميم مانيير، يعني في بوست 3 مثلا، نمشي لبوست 3. بوست 3 فوالا هنايا عندنا 7 زائد 3 زائد 6، دونك 7 زائد 3 هي 10 زائد 6 هي 16، ونمشيو هيدا 16 زائد 3 هي 19 زائد 7 هي 26 زائد 6 هي 32، دونك هنا غالبا تكون 32. فوالا هي هادي، دونك 32. بنفس الطريقة نرجع باش نشرح هاد البوست 4. بنفس الطريقة البوست 4 لين فوالا شنو عنده وحدة عامرة، عنده هادي 6، وفي لي كولون ها هو البوست 4 في لي كولون عاوتاني عنده هنا 6، دونك 6 زائد 6 هي 12، دونك غتكون هنايا 12. داكور. البوست 5 هنايا مكاين والو، الوغ هنا عنده عامرة، دونك فوالا عنده جوج زائد 7 زائد 3 زائد 6، دونك 3 زائد 7. داكشي باش درت الأول كنت كنجمعها، مي دابا هي هاديك. دونك 7 زائد 3 10 زائد 16 زائد 6 هي 16، دونك 17 18، دونك غالبا هنا غتكون 18. فوالا دونك هذا هو الحل. فوالا 11 7 32 12 18. دونك ملي جاتنا هاد 11 و 7 32 12 18 كنجمعو لي كاز لي عامرين، دونك هو 3 زائد 6 زائد 2 في لي لين، وفي لي كولون عاوتاني، يعني كنشوفو بهاد الشكل هيدا، كنشوفو بهاد الشكل، وكنعاودو نشوفو بهاد الشكل. فوالا ليني كولون هايدا، فوالا وكنجمعو. هذا بالنسبة لبوست 1، يعني شفت بهاد الجهة هكا كانت شحال وحدة عامرة، 1 2 3، وشحال فيهم لانديس دو ترافيك 3 زائد 6 زائد 2 هي 11. في لي كولون مكاين والو، خاوي. لا ميم مانيير في البوست 2 مثلا كنمشي وكنشوف بهاد الطريقة هكا، كنشوف لي لين ديالو. فوالا كنشوف شحال عامر، دونك هنا والو، دونك عندي هي 7 هي اللي عامرة، ها هي 7، دونك 7. وفي الكولون ها هي كنهبط عاوتاني هكا كنشوف الكولون هيدا. فوالا دونك هنا كاين والو ديجا، دونك هي 7. داكشي علاش كتبت هنا 7، ونفس الطريقة حتى كنكملو. داكور. دونك هنا شنو كنلاحظو، بأن لو بوست 3 اي لو بروميي، دونك ديجا كانت باينة من الأول، قلتها لكم هنا هو لو بوست ديريكتور، أو لابيل لو بوست ديريكتور، يعني هو البوست المهم لأن عنده لانديس دو ترافيك طالع. On le placera en premier et on placera les autres postes ensuite. يعني هنا كنعتمدو على هاد لانديس، هذا هو اللي كيعطينا لامبورطونس ديال لي ماشين و لو نومبر ديال ليزون افيك لي زوطخ ماشين. يعني هنا عندنا هاد البوست 3 عنده 32 ترونسفير، البوست 5 عنده 18، البوست 4 عنده 12 ترونسفير، البوست 2 عنده 7 والبوست 1 عنده 11. دونك شنو هو البوست المهم، شكون هو البوست ديريكتور، شكون هو البوست اللي عنده ان غرون نومبر دو ترونسفير دي بياس، هو البوست نيميرو 3 لان عنده 32 ترونسفير اونتر لي زوطخ بوست. عاد كيجي موراه في الترتيب البوست 5 عنده 18، عاد كيجي موراه البوست 4 عنده 12 ترونسفير. دونك كنرتبوهم سولون لانديس دو ترافيك. داكشي باش قلت لكم لانديس دو ترافيك سي تري امبورطون. دونك هنا كنرتبوهم واحد، الثاني، الثالث، الرابع، الخامس. دونك هنا حنا شنو درنا في الغيامبلونطاسيون، حاولنا نلقاو لو بوست ديريكتور، وحاولنا نلقاو يعني بعربية عربت لا ماشين المركزية سونطرال اللي هي اللي كتفرق على لي ماشين الاخرين كاملين، يعني لا ماشين اللي كيدوزو منها كاع لي بياس، يعني لا ماشين بلي امبورطونط ديريكتور الا بغيتو تقولوا. فوالا دونك من بعد اوتوماتيكمون اون فا ايسايي دو بلاسي هاد لا ماشين ولا هاد البوست نيميرو 3 يكون في الميليو، يكون في الوسط، نحاولوا يكون في الوسط ونفرقوا حداه لي زوطخ ماشين. واش فهمتوا الفكره ولا لا؟ يعني حنا كنحاولوا ما امكن نخدموا بذكاء، يعني قبل ما مثلا في حاله معمل يلاه غيبدا جديد وغنحاولوا نبلاسيو ولا نامبلونطيو لي ماشين ولي بوست دو طرافاي، غنخدموا بهذه الطريقه. حنا قبل ما نبداو الخدمه نعرفوا الخدمه ديالنا شنو هي، ونعرفوا النومبر دو ترونسفير اونتر لي بوست، ونعرفوا البرودكسيون شحال تكون عندنا، ونعرفوا كلشي، ونحاولوا من النهار الاول نحطوا اون امبلونطاسيون اللي تكون اوبتيمال من الاول. حسيدي حنا ديجا عندنا معمل ديجا امبلونطي قديم خدمنا فيه خدام دابا، وبغينا نديرو لا غيامبلونطاسيون لا ميم مانيير نفس الطريقه، نحاولوا
نقلبوا على البوست ديريكتور ونحاولوا نبدلوا له الامبلاسمون ديالو سي بوسيبل، لان بيان سور كاين دي زانكونفينيون دي كونترانت الى اخره. فوالا وكنبلاصيو داك البوست هو الوسطاني، وكنعاونو نغيرو لامبلونطاسيون ديال لاتولي. بهذا كتزاد لا برودكتيفيتي، لانه كنقصو لي زونكور ديال ستوك، كنقصو الديبلاسمون، كنقصو المانيطونسيون، كنقصو لي ريسك ديال لي زاكسيدون، دونك كنقصو بزاف ديال الحوايج. دونك تخيلوا معايا هاد البوست مثلا اللي هو ديريكتور نكونوا حاطينه في القانت، حاطين البوست 3 هو مثلا البوست 4 بوست 1 عفوا اللي اصلا، ولا هو بوست 2 هو اللي عنده لانديس ترونسفير طايح، نحطوه هو في الوسط وما حنا ما كنحتاجوش بزاف، والبوست اللي مهم حاطينه بعيد. دونك امبلونطاسيون غلطه. دونك حنا خصنا نعاودو نديروها بشكل صحيح. دونك شنو من بعد كنديرو؟ كنحاولوا نعتبروا هذه هي لامبلونطاسيون اللي كانت عندنا قبل. كنركبها في الارض فوالا. دونك هذه هي لامبلونطاسيون اللي كانت عندنا قبل. دونك مثلا كان عندنا ليزون ما بين البوست 1 والبوست 5 والبوست 1 والبوست 4. دونك كنحاولوا هنا فاش كان عندنا البوست 1 كيصيفط للبوست 5، ولكن كندوزو على البوست 3 ما محتاجينوش في هاد اللحظه، والبوست 1 كيدوز البوست 4 ولكن كنضربو تماره شحال كنديرو كروازمون. دونك غادي نبدلو لامبلونطاسيون. دونك لامبلونطاسيون راه ماشي حنا كنقريو لا ميثود دامبلونطاسيون هي هادي لا ميثود دو شينو، ولكن الترتيب ديال لي ماشين انت كتحطو سولون لي كونترانت اللي عندك في لاتولي، ولكن كتحاول ما امكن على البوست ديريكتور يكون هو الوسطاني وما يكونوش عندنا لي كروازمون. دونك انا نعطيكم اكزومبل هنايا. ها هو اكزومبل، حنا بدلنا لامبلونطاسيون. دونك حطينا البوست 3 في الوسط، عنده ليزون مع البوست 5، ها هو كيصيفط البوست 5، بوست 3 كيصيفط البوست 2، بوست 3 كيصيفط البوست 4، والبوست 4 كيعاود يصيفط له عاوتاني. فوالا دونك ما عندناش مشكل. دونك كنمشيو هكا ونمشيو هكا الدنيا هانيه. فوالا عاوتاني نمشيو، نقدروا نمشيو من البوست 2 للبوست 3، وعاوتاني من البوست 3 للبوست 2، نقدروا نمشيو من البوست 3 للبوست 5، بوست 5 بوست 3، بوست 3 للبوست 1، بوست 1 للبوست 5، بوست 1 للبوست 4. دونك ما عندناش مشكل. دونك مابقاش عندنا الكروازمون. قبل كانت عندنا كروازمون، يعني باش ندوز بوست 1 لبوست 4 خصني ندوز على البوست 2. علاش؟ ولا باش ندوز البوست 1 لبوست 5 خصني ندوز البوست 3. علاش؟ دونك هادي بحال تقولوا امبلونطاسيون اللي هي اي كيكونوا معامل دايرينها، ولكن ما كتكون يعني ماشي غونطابل، ماشي اوبتيموم، فيها مشاكل بزاف. دونك هادي امبلونطاسيون اللي كتكون اوبتيموم الا بغيتو تقولوا، وعندها واحد الفعاليه اكثر، واحد الافيكاسيتي اكثر. دونك هذا هو لا ميثود دو شينو بشكل مختصر، وشكرا.